آمان آیریلیق. مندن جان گؤوهریم، اومان آیریلیق. داد سنین الیندن، آمان آیریلیق. مندن جان گؤوهریم، اومان آیریلیق. قلبیمی ظلمونله رام ائیله‌دیکجه، قلبیمی ظلمونله رام ائیله‌دیکجه، ایچیمده اینله‌ین کامان آیریلیق. ایچیمده اینله‌ین کامان آیریلیق. آمان آیریلیق. تاری منی، ای شیخ، اؤزووه اوخشاتما. سنی تاری منی، ای شیخ، اؤزووه اوخشاتما. سن هارا، من هارا، عاشیقلره من هم کیشم. وورموشام بحر غمه، وورموشام بحر غمه، عشق ایله جان کشکولون، دلخوشم غملر ایله، من ده بئله، بئله درویشم. گؤر من نه ساییردیم، فلک نه سایدی. بلکه بو 1257-ده بیر بالاجا آچیقلیق، بیر بالاجا ایستکلره صحه قویماق، بیر بالاجا میللی دوشونجه‌لره صحه قویماق و سونرا یئنه شووینیستین، تأسفله دئییرم، پهلوی زامانیندان یارانان دوشونجه‌لری و فیکیرلری متأسفانه، تأسفله، یازیقلار اولسون، جمهوری اسلامی‌ده ده چوخ گوجلو بازولارلا، گوجلو اهرم‌لرله و تأسفله حتی حاکمیتین ایشچیلرینین توسطو ایله بعضا صحه قویولور و قاباغا گئدیلیر. و میللی دوشونجه‌ده ایشله‌ینلر، میللی دوشونجه‌نی داشییانلار و میللی حرکتین یولچولاری گون‌به‌گون گیره سیخینتیدا، چتینلیکده، دوستاقلاردا و ایشلردن ائشیگه اؤتورمکلرده. کامانین گؤتوروب گئدن آی اووچو، آماندیر، آلا گؤز جئیرانا دیمه. یالتاقجا آغلایان تولکونو اؤلدور، غیرتله باغیران آسلانا دیمه. آغلاییر وطنیم، هؤنکورور یئر. قلبینده یارا وار، باشیندا دومان. توتایدیم گوللری، یئیدیم دایان. آسیانا، آذربایجانا دیمه. دئمه چرخی فلکین تللری چوخ دوز دولانار. دئمه چرخی فلکین تللری چوخ دوز دولانار. وفاسین گؤرمه‌سی بیر کس بو سؤزه تئز اینانار. بیز وفاسین گؤردوک ده اینانماریق. اوچ گولون خندانیمیزی پرپر ائدیب بیرلیکده. اوچ گولون خندانیمیزی پرپر ائدیب بیرلیکده. داها بوندان بو یانا غملرین اوسته یئنی غملر قالاناق. ساغ اولون. اوی شووینیزمین بایراغینی، اوی شووینیزمین باغرینی سؤکوب دلن، اوی وطن اوغروندا شهادته ارن، اوی آغیر گونومده سسیمه سس وئرن، اوی سیخیلاندا قاپیمی چالیب گلن، قالخ، اوزالت الینی، وئر الیمه ال. سنسیز ایزله‌دیک، قارداش، دؤن بیر ده گل. آمان آیریلیق، یامان آیریلیق، آمان آیریلیق، یامان آیریلیق. سین ای چرخی فلک، دایان آیریلیق. سین ای چرخی فلک، دایان.